برے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولی قل حجت ابن الحسن صلواتك علیہ وعلى آبائی فی آز سات و فی غل سا سات لیل و نہار ولی و حفظ و مقاعد و ناصر و دلیل و عنا فداوت اسکنہو و رزاکتا و انبت و متیاہو فیہا طبیدا رب صلی اللہ محمد و علی محمد واجل فرجہ علی محمد یا قائم علی محمد ادرکنی فی سبیل اللہ رب صلی اللہ محمد و علی محمد واجل فرجہ علی محمد یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم علی صلاة والسلام رب صلی اللہ محمد و آل محمد واج الفرج آل محمد با آواز بلند صلوات ایکو کا آواز بابا زندہ و سلامت رہو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے مل کے با جماعتوں کے با آواز بلند صلوات محمد و آل محمد نعرہ تکبیر خالق درام بلندے بھائی با آوازے بلند ناچو خالق درام بلندے واجب نہیں اوجب ہے با آوازے بلند ناچو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کل ایمان نعرہ حیدری اروی آزان نعرہ حیدری فلک شگاف نعرہ حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری بابا سے بلند نعرہ حیدری زندہ و سلامت رہو آباد تشاد رہو سب تو پہلے تمام موالیان حیدر کرار اہلیان ملتان گردنواں تو آئے لوگوں میں اس جشن پر مسرت دی باب الحوائج دے ظہور دی آمد دی نزول دی ورود دی سب تو پہلے میں حقیر اس جشن دی اس پاک محفل دی باب الحوائج دے ظہور دی سب تو پہلے مبارک بات پیش کر دوں خیر مبارک خیر مبارک دعا ہے خالق کائنات بے نیاز بادشاہ تو سو تمام مومنین و مومنات دا اس جشن پاک پاک محفل تو رہا اللہ تعالیٰ اپنی بارگاہ چ قبول فرما بانیان دا پرخلوص اے تمام نوکری نیاز ہدیہ ماں حسنین دی اپنی بارگاہ چ قبول فرما مولا کائنات بانیان دے لواحقین مرحومین جڑے فانی جہان تو ٹر گئے مالک درجات بلند فرما جڑے بے اولاد ہیں باب الحوائج دے گہوارے دے صدقہ مالک زندگیاں دے بیٹے عطا فرما نہیں چل رہے ساؤنڈ بھائی جانو ڈبا نہیں چل رہا پیا مالک خالق تو آڈے ایک ایک قدم ٹورایا عبادت شمار فرما زندہ و سلامت رہو آباد تشاد رہو سادات غیر سادات بزرگ نوجوان موالیان حیدر کرار سب دی اجازت ہے جشن دا آغاز کر سوڑا بابا کیا بات ہے بھائی بڑا سونا ماحول بڑے پیارے انداز نال جشن پاک یاد رکھیا ہے نہ پڑھیا ویندا ہے نہ سنیا ویندا ہے جشن جی منایا ویندا ہے آؤ رل کے جشن منانا ہے لیکن میں دسنا چاہنا دور تک آواز جا رہی ہے اج محفل ہے کیڑی میں صرف دو چار منٹ دی گل کرنا چاہنا سر چویا ہے ذہن بیدار کرائے آخری بندے تھی توجہ دا طالباں میں پیا دا نو رجب المرجب سٹھ ہجری جناب عمران دی حویلی علی بادشاہ دا سہن حسین بادشاہ دا گھر بی بی رباب بنت امراؤ الکیس دی جھولی شہزادہ علی اصغر باب الحوائج ماں دی جھولی نو رجب نو ماں دی جھولی شہزادہ علی اصغر ان جائے جیوے کاری دی جھولی قرآن آنا ہے سار جاوی کیا بات ہے بھئی کیا بات ہے بھئی زندگی درہا زندگی درہا جڑا بندہ بول سکتے ہو دنال گالے سار جاوی میں کہے شہزادہ علی اصغر ماں دی جھولی ان جائے جیوے کاری دی جھولی
قرآن آتا ہے نہیں ملتان ہے عقیدے والے لوگ پڑھتا پیا جملہ ودھائندا سا تسی داد توجہ کریں دے اسو تے میں جملے دے بابا جی ودھائندا سا سر چو میں کہ شہزاد علی اصغر ماں دی جھولی چ ان جائے جینے کاری دی جھولی چ قرآن انج نہیں سر چو ملتان والے میں جملہ کا ہر ہاتھ بلند ہوئے شہزاد علی اصغر میں ان کیوں نہ کھا ماں دی جھولی چ ان جائے جینے قلب محمد تے قرآن اتریا اللہ دا کعبہ سمجھ کے ماں دی جھولی چھن جائے جیویں دا دادا علی جوفے کعبہ جایا سونا بولو شہزاد علی اصغر دا ظہور ہویا ورود ہویا نزول ہویا آمد ہوئی لو میں چار سطر پڑھنا چاہنا تے ویکھ سب ملتانہ لکھے رنگ لا وصول کر دیو کون شہزاد علی اصغر سر چو میں پیا تھا نواب ابن نواب اصغر سکون قلب رباب اصغر جو کم سنی میں دکھا گیا ہے عباس جیسا شباب اصغر تھوڑی زندگی واہ بھائی واہ تسی سارے آئے ہو جشن سجاون ٹھہاون مناون تو میں ایک مشورہ پہ دینا میں پیا تھا ولی کی بزم میں آؤ ولی ولی کر کے سخی کا جشن سجاؤ سخی سخی کر کے علی کا پوتا جو اترا ہے اس زمانے میں تو اس کا جشن مناؤ علی علی واہ بھائی واہ تھوڑی زندگی میں نے کیا بات ہے بھائی ملتان والے مالک باری میں آپ سے فرمائے شہزادہ علی اصغر باب الحوائج جن ویلے دنیا تے آئے چار سطرہ پہ پڑھدا توجہ کرائے ماں دی جھولی چ شہزادہ علی اصغر دنیا تے آئے ہر بی بی آ کے مبارک دیتی باہا منظر کیسا ہو سی بھائی سبحان اللہ ادو شہزادے جی بھائی جان وہ ڈبا بند ہے بھائی ڈبا بند ہے بھائی جان ڈبا چلا دو آؤ یار گل کر دیں آؤ جی میں انشاءاللہ بشرط زندگی پانچ شعبان المعظم پانچ چھ دی درمیانی شب دربار شاہ شمس ملتان بشرط زندگی میں نوکر حاضری دے سا میرے تو کروڑ حدر جے بہتر پڑھنے والے پرسن لو جی سر چو تے قصیدہ شروع پہ کردا چونکہ اے تسی بیٹھی اس تجسے سے چو بھئی قصیدہ شروع ہوئے سر چو جی پہلا قصیدہ باب الحوائج دا میں اپنا خطبہ چھوڑ کے میرا دل چاہتا ہے میں جناب نو باب الحوائج شہزادہ علی اصغر دا خطبہ چا سناوا سر چو ہے بھائی خطبہ سناوا جیڑا شہزادہ علی اصغر نے 10 محرم نو کربلا دے میدان وچ 9 لکھ نال گل کیتی ہے میں خطبہ پڑھنا چاہنا پیو دے ہتھ تے شہزادہ علی اصغر آیا کیویں ملتان والوں سرائکی بیلڈے میں 4 سطر پڑھنا چاہنا میں پیا تھا اے منظر رب کو بھاندا ہائی سار چوے اے منظر رب کو بھاندا ہائی اصغر کو رتبہ ٹھاندا ہائی انج بیٹھے پیو دے ہتھ تے جیویں منبر تے حیدر باندا ہائی بولی تیرا مومن چادر پسا دے اوئے ہوئے ہوئے اوئے ہوئے سڑکے تھوڑی زندگی جی جی چاچا بسم اللہ کرا تھوڑی زندگی ہوئے بھائی شہزاد علی اصغر پیو دے ہتھ تے بلند ہویا
ਜਿਹੜੀ 9 ਲੱਖ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ, ਮੈਂ ਬਗੈਰ ਕਿਸੇ ਤਸ਼ੀਹ ਤੌਜ਼ੀਹ ਦੇ ਡਾਇਰੈਕਟ ਜਨਾਬ ਨੂੰ ਕਸੀਦਾ ਪਿਆ ਸੁਣਿਆ ਨਾ, ਕਸੀਦਾ ਨਹੀਂ ਸੁਣਨ ਵਾਲਿਆਂ ਵਾਸਤੇ ਅਕੀਦਾ ਹੈ, ਪੜ੍ਹਦਾ ਵੀ ਅਕੀਦਾ ਪਿਆ। ਸ਼ਹਜ਼ਾਦ ਅਲੀ ਅਸਗਰ ਪਿਓ ਦੇ ਹੱਥਾਂ 'ਤੇ ਬੁਲੰਦ ਹੋਇਆ ਅਤੇ 9 ਲੱਖ ਨਾਲ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ, ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਉਸਾਰ 'ਚ ਵਿਆਹ ਤਜ਼ੇ ਨੇ ਬਦਾਰ ਕਰਾਇਆ, 9 ਲੱਖ ਦੇ ਪਾਸੇ ਮੁਖਾਤਬ ਹੋ ਕੇ ਸ਼ਹਜ਼ਾਦ ਅਲੀ ਅਸਗਰ ਨੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ, ਸਲਵਾਤ ਬਾ ਜਮਾਤ ਪੜ੍ਹੋ ਮੈਂ ਖੁਤਬਾ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ। ਨਾਮ ਅਸਗਰ ਮੇਰਾ, ਮੇਰਾ ਦਾਦਾ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਹੈ। ਨਾਮ ਅਸਗਰ ਮੇਰਾ, ਮੇਰਾ ਦਾਦਾ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਹੈ। ਨਾਮ ਅਸਗਰ ਮੇਰਾ, ਮੇਰਾ ਦਾਦਾ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਹੈ। ਨਾਮ ਅਸਗਰ ਅਸਗਰ ਜਵਾਬ ਦੇ ਤੇ ਉਹਦੇ ਹੱਥ ਤੇ ਬੁਲੰਦ ਹੋਏ। ਮੈਂ ਇਨ ਕਿਉਂ ਨਾ ਆਖਾਂ, ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਹੱਥ ਤੇ ਅਲੀ ਬੁਲੰਦ ਹੋਇਆ। 9 ਲੱਖ ਦੀ ਅੱਗ ਜਾਗ ਪਾਈ ਇਸ ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਉਸਾਰ ਚ ਵੇ ਬਾਬੁਲ ਹਵਾਜ ਨੇ ਸ਼ਹਜ਼ਾਦ ਅਲੀ ਅਸਗਰ ਨੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ, 9 ਲੱਖ ਦੀ ਅੱਗ ਚੱਕ ਪਾ ਕੇ ਵੇਖ ਕੇ ਪਿਆ ਦੇ ਬਈ ਮੱਛੇ ਮਾਰ ਕਾ ਜ਼ਾਹਿਰਾ ਨੂੰ ਮਗਰ ਮੇਰਾ ਬੋਝ ਪਾਤਲ ਕਸੀਨੇ ਪੇ। ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਜ਼ਿੰਦਗੀ ਅਦਰਾ ਜ਼ਿੰਦਗੀ ਅਦਰਾ। ਸੋਣਾ ਬੋਲਿਓ ਮਗਰ ਕੀ ਆਖੀ ਬਈ ਮੱਛੇ ਸ਼ਹਜ਼ਾਦ ਅਲੀ ਅਸਗਰ ਨੇ ਇੱਕ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ 9 ਲੱਖ ਨਾਲ, ਦੂਜੀ ਗੱਲ ਆਪਣੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਨਾਲ ਕੀਤੀ ਸੀ। ਜਿਹੜੀ ਆਪਣੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਨਾਲ ਕੀਤੀ ਹੈ, ਮੈਂ ਉਹ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਿਆ ਜਾ ਪਿਆ ਤਵੱਜੋ ਦਾ ਤਾਲਿਬਾਂ ਸਰ ਚ ਵਿਆ ਹੈ ਤੇ ਜਹਿਨ ਬਿਦਾਰ ਕਰਾਇ ਆਪਣੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਬਾਬੁਲ ਹਵਾਜ ਸ਼ਹਜ਼ਾਦ ਅਲੀ ਅਸਗਰ ਜਿਹੜਾ ਖੁਦ ਬਣਿਤਾ ਹੈ ਵੇਖ ਕੇ ਪਿਆ ਦੇ ਬਈ ਮੇਰੇ ਪਾਕ ਝੂਲੇ ਸਮਾ ਗਏ ਅਗਰ ਤਮਾ
صدقے صدقے اینا اتھرو سلام کیا بات ہے بھائی واہ بھائی واہ واہ بھائی واہ مالک تاری معاف سفر آئے امید تو اللہ رسول بولے راضی ہیں امیر المومنین راضی اللہ بہو راضی ہیں بڑی مہربانی بڑی مہربانی واہ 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 بھائی واہ سونا بولو مالک تاری محسوس نہ ہوئے نو رجب نو شہزاد علی اصغر ظہور ہویا تے آیا کتھے آیا کہڑے رنگ نال ہے سارے دی اجازت ہے جناب نو سناوا پچھلے جگہ بھائی ہاں ایک نور چلا آیا ہے انوار کے گھر میں اصغر جو ملا ہے در کرنار کے گھر میں ایک نور چلا آیا ہے انوار کے گھر میں اصغر جو ملا ہے در کرنار کے گھر میں ایک نور چلا آیا ہے انوار کے گھر میں اصغر جو ملا ہے در کرنار کے گھر میں گھر میں ہاں اصغر جو ملا ہے تیرے کردار کے گھر میں ایک نور چلا آیا ہے انوار کے گھر میں اصغر جو ملا ہے تیرے کردار کے گھر میں ہے ماہ رجب کی نو ہے زمانے نے یہ دیکھا سردار چلا آیا ہے سردار کے گھر میں سردار چلا آیا ہے سردار کے گھر میں سنی دی حضرات بھائی سونا بولیو توجہ دا طالبہ جڑے ویلے علی بادشاہ نے آکے شہزادی نو ویکھیا شہزادے علی اصغر نو جڑے ویلے گہوارے وچ دادی علی ویکھیا منہ چومیا علی بادشاہ ویکھ ویکھ کے پیارے بھائی کھلتی ہوئی تطہیر کے آنگن کی کلی ہے کہنے لگے سرکار علی یہ بھی علی ہے آنگن کی گلی ہے کہنے لگے سرکار علی یہ بھی علی ہے معصوم ہے اور نعت کے قرآن یہی ہے کردار میں گفتار میں عمران یہی ہے عمران یہی ہے عمران یہی ہے غازی نے کہا آ گیا جلال کے گھر میں غازی نے کہا جلال کے گھر میں آیا ہے علم لے کے علم دار کے گھر میں غازی نے کہا آ گیا بولا بولا علی لال کلندا علم دار کے گھر میں غازی نے کہا آ گیا جلال کے گھر میں آیا ہے علم لے کے علم دار کے گھر میں زندگی اندر آؤ نے بھائی توجہ دا طالبہ ملتان والو سر کے میں میں جتنا پڑھنا ہے پڑھنا شہزاد علی اصغر جی تواڈے مزاج دی بات آخری بندے تائی توجہ دا طالبہ شہزاد علی اصغر کتنی عزت دے مالک ہیں کتنی عظمت دے مالک ہیں توجہ دا طالبہ سر چویا ہے تو ذہن بیدار کرا ہے خراجی عقیدت پیش کر رہا میں گڑ گیا کہ بھائی قرآن کی آیات کی تفسیر میں تو ہے شبر میں بھی تو ہے دل شبیر میں تو ہے قرآن کی آیات کی تفسیر میں تو ہے شبر میں بھی تو ہے دل شبیر میں تو ہے کرتے ہیں تیرا ذکر صدا مست بوالی لیتے ہیں تیرا نام زمانے میں حلالی زمانے میں حلالی زمانے میں حلالی جھولا تیرا موجود ہے حبدار کے گھر میں جھولا تیرا موجود ہے حبدار کے گھر میں ہوتا ہے تیرا جشن آزادار کے گھر میں جھولا تیرا موجود ہے ہوئے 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 صدقے بھائی جی زندگی ادراس امید تو سیدہ سونا بولیو ملتان علی اوسار چویا ہے شہزاد علی اصغر بد خطبہ دیتے نو لاکھ رجیڑا وہ گل پہ سنے نا نو لاکھ دے پاسے ویک ویک باب الحوائج شہزاد علی اصغر پیا دے میرے پاسے ویکو شہزاد علی اصغر باب الحوائج نو لاکھ نال کربلا دے میدان پیا دے بھائی تم لوگ کو بس آتا ہے تلوار سے لڑنا
याद आता है तलवार से लड़ना, आओ मैं दिखाऊं तुम्हें किरदार से लड़ना, किरदार के किरदार का आकाश लगूंगा, तलवार पकड़ लूंगा तो आपस लगूंगा, आपस लगूंगा, आपस। जी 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 पिछले जी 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 क्या बात है भाई, क्या बात है भाई, जिंदगियां जिंदगी दराज सोना बोले मैं फिर पैदा, तुम लोगों को बस आता है तलवार से लड़ना, मैं दिखाऊं तुम्हें किरदार से लड़ना, किरदार के किरदार का आकाश लगूंगा, तलवार पकड़ लूंगा तो आवाज लगूंगा, आवाज लगूंगा, आवाज लगूंगा, भागेगा वही आया जो फरार के घर में, नाज़ल हुआ मैं जाफर तैयार के घर में, भागे गई बोलो बोलो अली लाल कलंदर तैयार। वाह भाई वाह, वाह भाई वाह, वाह भाई वाह, वाह भाई वाह, तुहाड़ियां जिंदगियां, तुहाड़ियां जिंदगियां, तुहाड़े वेड़े वसन, जेड़ा ऐलान कीता है, जेड़ा ऐलान कीता भाई शहजाद अली असगरी पढ़ना है, सारी कायनात में एक नूर आज छाएगा, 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 सिन शबीर में एक और अली आएगा, सिन शबीर में एक और अली आएगा, सिन शबीर सिफात कामला का हामिल है, ये हुसैनी है तबीयत भी करबला जी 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 बिस्मिल्लाह करा, जी बिस्मिल्लाह करा, ये हसन की सिफात कामला का हामिल है, जब भी मैदान में तेगो अलम उठाएगा, जब भी मैदान में तेगो अलम उठाएगा, देखने वालों को अब्बास नजर आएगा, देखने वालों को अब्बास नजर आएगा। सुभान अल्लाह, क्या बात है, क्या बात, क्या बात, क्या बात, क्या बात, पढ़ो ना दिली करो, क्या बात, क्या बात, क्या बात, क्या बात, زندگی دراز سبحان اللہ امید تو لازم سونا بولے راضی ہیں امیر المومنین پاڑے دراز میں آباد تشاد رہو اجازت ہے سنا میں قصیدہ ہاں پڑھو نا دے علی سارے ذکر سونا بیان ہوئے کہندہ ذکر تکی میں سر چو زیر بدار کرو مگر کیا کہ بھائی ہاں پڑھو نا دے علی سارے ذکر سوڑا بیان ہوئے پڑھو نا دے علی سارے ذکر سوڑا بیان ہوئے پڑھو نا دے علی سارے ذکر سوڑا بیان ہوئے پڑھو نا دے علی سارے ذکر سوڑا بیان ہوئے پڑھنا دے
شہزادہ علی اصغر، شہزادہ علی اصغر باب الحوائج دا ذکر ہر کوئی کر دے بھائی جان، ایکو کم کر دے، ایکو کم کر دے، یا لفظ نہیں سمجھ آ رہی، ایکو کم کر دے، آواز ہے تے بتا، ایکو کم کر تیری زندگی ہوے بھائی توجہ دا طالبہ، شہزادہ علی اصغر دا میں کہ بابا جی پرنا دے علی سارے ذکر سونا بیان ہوے کراں تعریف اصغر دی، اتھا جنتی سما ہووے، اتھا جنتی سما ہووے، ذکر سونا بیان ہووے، اتھا جنتی سما ہووے، علی اصغر دا ذکر ہر کوئی کردا ہے، سار چوں میں دساں وچ نہ چنگا کس نوں لگدا ہے، مگر جے کی بھائی دو عالم وچ زمانہ آئی تھوڑے ویڑے بس بسم اللہ کرا امید تو زیادہ سونا بولیا میں راضی ہاں امیر المومن راضو نے شہزادہ علی اصغر اے جشن تسا اے جشن سونا منائے نے جوادی امام برگا ملتان سونا جشن منائے نے میں دساں چاہنا کس مقام تے شہزادے دا جشن ہوے پڑھن والا کون ہوے سنن والے کون ہوے تے وقت ہووے کیا توجہ دے طالبہ میں کیا کیا کی بھائی جشن اصل بابا ہووے تے شام گل ولی ہووے جشن اصل بابا ہووے تے شام گل ولی ہووے بڑے زاگ میرا مادی سنن والے نبی ہووے مناوے جشن کعبے وچ بات ہے بھائی ایک بڑی مائیں پڑھن دے تھوڑی زندگی دراز تھوڑے ویڑے وسن تھوڑی زندگی بھائی سبحان اللہ امید تو زیادہ سونا بولو سنا وا وقت شہزادہ علی اصغر اللہ دی قسم ہے میں ساری رات پڑھتا رہا سا تے پڑھتا شہزادہ علی اصغر ہی رہا سا اے زیادہ تے بات سناوا شہزادہ علی اصغر جی چونکہ جشن منائے نا شہزادہ علی اصغر باب الحوائج دا تے میرے دل چاہندا ہے علی اصغر شہزادے دی عزت دا ایک ہور قصیدہ سناوا تے میں تواڈے ملتان دے وچوں گزرا سار شوے حضرت بدار کرا اجازت ہے جناب نوں سناوا ہاں سجدہ دے ویڑے وچ آیا اصغر ہے سجدہ دے ویڑے وچ آیا اصغر آیا
شہزاد علی اصغر چھ مہینے ہو کے باب الحوائج ہن سر چو ادی شان کیوں بلند ہے آخری بلے تائی توجہ دا طالبان سر چو اللہ اس دی شان ودھائیے کیوں سر چو میں کہ سیدہ دے ویڑے وچ آیا اصغر امڑی دی جھولی نو وسایا اصغر ملتان لے او سر چو میں گھر کیا کی بھائی ایڈا جھولے دا تائی شان سوایا ہے امیر المومنین راضی ہے لنگر آسمان و زمین تواری درازی ہوئے توجہ دا طالبان شہزادے علی اصغر باب الحوائج چھ مہینے دے تے باب الحوائج چار ہستیاں ہاشمی بیڑے جڑیاں باب الحوائج سر چو پہلا باب الحوائج ساڈا علما مولا دوسرا باب الحوائج امام موسیٰ کاظم علیہ السلام تیسرا باب الحوائج امام رضا بادشاہ تے ہے چھ مہینے دا بال تے ہے باب الحوائج کیوں سر چویا ہے کیوں باب الحوائج میں گھر کیا کی بھائی چن رباب ایک شاکار جلیدہ ہے چن رباب ایک شاکار جلیدہ ہے باب کم سن ہے پر خون علیدہ ہے بات ہے بھائی کیا بات ہے بھائی تواڈی ذلیا میں تواڈے ویڑے وسل بھائی امید تو زیادہ سونا بولیو میں بسم اللہ کراں سارے دی اجازت ہوے میرا دل چاہندا ہے سبحان اللہ پانچ قصیدے باب الحوائج شہزاد علی اصغر دے جناب نو سنوائیں سبحان اللہ سارے دی اجازت ہوے ایک قصیدہ پڑھا حلالیاں موالیاں دے ہاں ٹھڑ جاویں سر چویا تے زین بدار کرے اجازت ہے سناویں جناب لو سر چویا بھائی قصیدہ نہیں عقیدہ پڑھن لگا لین جانے مولا حسین جانے پانچ قصیدے باب الحوائج شہزاد علی اصغر پھر واپس اپنے موضوع تے آن لگا سر چو تے میں ایک قصیدہ بہت ہی پیارا جیا جناب دے گوش گزار کر لگا او ہے اے بھائی جان دے حکم دی تعمیل کردا بانیان دے حکم دی تعمیل اچ میں ایک قصیدہ انہاں حکم دتا ہے تے میں پڑھن لگا سارے دی اجازت ہے ایک قصیدہ 13 رجب دے حوالے نال سنا اے بھی علی اے او بھی علی اے ایک قصیدہ بانیان دے حکم دی تعمیل اچ میں جناب نو اے سرکار علی بادشاہ دی عزت دا سناون لگا اجازت ہے سناواں بھائی پچھلے جگہ ہے بھائی ملتان والا سناوا جناب نو مناؤ خوشیاں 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 زمانے دا امیر آ گیا مناؤ خوشیاں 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 زمانے دا امیر آ گیا مناؤ خوشیاں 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 زمانے دا امیر آ گیا مناؤ خوشیاں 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 زمانے دا امیر آ گیا خوشیاں خوشیاں زمانے دا امیر آ گیا مناؤ ملتان والو سب خوشیاں زمانے دا امیر آ گیا مناؤ خوشیاں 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 زمانے دا امیر آ گیا مناؤ خوشیاں سماں ہے سہانا ہے
شاہ سنو موالی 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 حلالی دا پیر آ گیا ہاتھ قرآن کر کے بولو حیدری ساری سنیا میرے بھائی ایک گل بابا جی ایک گل کی پاک محمد مصطفیٰ ایک گل خانہ کعبہ کیتی ہے دونوں خوش ہیں خانہ کعبہ بھی اللہ دا گھر بھی تے اللہ دا نبی بھی دونوں خوش ہیں پاک محمد مصطفیٰ ایک گل کیتی ایک خانہ کعبہ گل کیتی میں دوہاں دی گلاں لکھیاں سر چوے توجہ دا طالباں نبی دے سلطان دی جڑی گل کیتی او پہلی صدر پیچھے خانہ کعبہ بولیا سر چوہ میں گل کیا کہ بھائی ایو میری بکائے ایو میرا پیائے ایو سرور دا دلدار ہے امامت دا کعبہ اے حسن دا اے بابا اکھے کعبے دی دیوار ہے ہوئے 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 صدقے صدقے صدقیا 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 سوڑا بولے پھر آکو بھائی ایو میری بکائے ایو میرا پیائے ایو سرور دا دلدار ہے امامت دا کعبہ اے حسن دا اے بابا اکھے کعبے دی دیوار ہے سلطان نے اپنے بھرا نو چایا چومیا ہاں نہ لایا لوگ قریب آئے یا رسول اللہ اپنے بھرا دا ہولی دسو نئے نقش دسو واہ بھائی واہ زندگی عمر بھائی سونا بولو نبی نے سلطان نے اپنے بھرا علی مرتضیٰ نو ہتھ تچایا منہ چومیا تے ہار نہ لایا تے لوگوں نو تعارف کیویں کرائے سر چوے ملتان اور حلالی موالیاں دا مجمع کائنات دی قیمت دے سترا میں رضا بادشاہ دے دروازے تو پھر کے گھنایا ویکھنا چاہنا ملتان آ لیو باب الحوائج کو سترا پھریے باب الحوائج دے جشن پہ پڑدا کیڑے رنگ نال وصول کر دیو توجہ دا طالبا نبی دے سلطان فرمیندے میرے پاسے ویکھو جو وہی بولدی ہے میں وہی بولتا ہوں جو وہی بولتی ہے میں وہی بولتا ہوں نبی دے سلطان یعقوبی لب حرکت چائے پاک محمد مصطفیٰ نے اپنے بھرا دی تعریف بیان کی دل گل کری آکھی بھائی اینے آدم بنایا اینے لنگر بنایا اے تو عالم تو اعلی اے سن لے سارا زمانہ بخشش ادا کر ہر حلالی دا مولا ہے اینے آدم بنایا اینے لنگر بنایا سارا زمن بخش شادا خدا ہر حلالی دا مولا علی ہے ید اللہ علی این اللہ علی نبی آدھا حاجت روا چیر تو لگے دا لگے دا لگے دا خدا دی تصویر آ گیا چیر تو لگے دا لگے دا لگے دا خدا دی تصویر ہاتھ بلند کر کے حیدری کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی جی میں پڑھ لگا زندگی اعتراض ہوں بسم اللہ جی میں وہ بیٹھنے تو پھر میں پا
پڑھتا ہوں زندگی درازوں نے زندگی درازوں نے نور زمان تے اچھایا ہے چلو مبارک مومنو اصغر آیا ہے گزارے حلالی کو منارے دی دعوا جڑا فرمی ہو گئے شکل مارے میں دنیا دی ہر گلی چھوڑ دے ماں میں آبد ملنگا دی سب چو نکل دا جے ملو دے آنکھیں علی چھوڑ دے ماں Come on, man.
से घर आया है پڑھ کے علی دے مخالف تے لعنت کرے نا بھائی نور زمانے دے بولو ہا نم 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 علی لال